4 مهينا مئي وڃي ويهي رهيو، ڏوڪڙ ئي ڪونهي. ٻچن جي ته ڪري نه پيو. اهو ڀوتار سائين توهان جي وئي کان پوء رڳو هوندي. ها، سڄي ڳوٺ ۾ ڪو مزو ئي نه، ڪو ماڻهو ئي نه، اوطاق ته ڪير لڙي ئي نه پيو. جيڪو اچي با ڀوتار، با ڀوتار صاحب ويو آهي شڪائڻ گهمڻ ڦرڻ دبئي، هتي ڪير ويهي نٿو، صفا اصل اسان جا به کيسڙا خالي ٿي ويا هتي. ٻار قرآن پڄي ٿو ڪڍي ڏهيڙي ۾ ڪم گهڻو. اڙي پئسا ڪونه اٿئي تو وٽ؟ ها ڀوتار بس. پوء حڪم ڪر نه. بس مڙئي عرض ٿي ننڍڙو. اچي وٺ. 3 مهينن کان پوء 50. 500. ڀوتار صاحب وڏي مهرباني ڀاء وڏي مهرباني مولا آباد ڪندي. ٻيو ڀوتار سائين ڀلا دبئي ۾ مزو هيو؟ ها ڀوتار صاحب نه ٻيو کي لڳو پيا نه ڀوتار سائين دبئي ۾ مزو به هيو. ها مان کي. ڪيو. ها ڀوتار سائين ڀلا دبئي ۾ ٻڌو آ وڏو مزو آ ڀاء وڏيون وڏيون بلڊنگون ماڻهو ڏسن ته ڳاٽا ڦري وڃن ائين چڪر هيو ڀلا ڪو نه. ها ڀئي مولا ڏي ڏک ته اسان به دبئي گهمون. اڃا هڪ ڏينهن ڪونه کيچن ۾ نانگ اچندي کيسن ۾ نانگ اهو ڪو نه ڪڍندئي مولا ٻڌ اسان جي ڀلا. هاء دبئي گهمون رڳو خوابن ۾ دبئي گهمون. دبئي، آمريڪا، ايران، عربستان، انگلستان، قازقستان سڀ گهمي آيو مين بوتل سڀ گهمي آيو مين. ته اهو ڪا شيء ئي ڪانهي ڪا هتي توهان جي وئي کان پوء معنيٰ بس ائين ئي معنيٰ اوترا کي رڳو ڪتا ٿا پيا ڀونڪن هڪڙو مان ۽ ٻيا ڪتا ها ڪڏهن ڪڏهن ٻئي وڙهي پيا پئون ڀاء هو چئي ماني مان کان مان چوان مان کان هڪ ٻئي کي ڏيون ئي نه پيا ائين ته توهان به اهي ڀلا نوٽ بوٽ ڪو آهي ڀوتار يا خالي آيا آهيو؟ هنن وٽ نوٽ وري ڪيڏانهن هوندا وڏا اتي شربت اري اهو به ٻڌاء نه ته پئسا ڪونهي نه اها ڳالهه ته تون پهريان ئي چئي ها. گهڻا پئسا کپني؟ مڙئي 50 60 هزار ڏي. او 50 100 روپيه ڏي. اچي بس نه. ته دبئي مان موٽي آيو هو ڏهڙي. دبئي مان ته پئسا کپي ويا نه. هاڻي هتي ڪمدار اچي ته ڪو پڇوس. هي قائد اعظم مائٽ هجي ها نه منهنجو ڏاڍا پئسا رکان اسان کيسي ۾ پر قدرت اسان جي ڦٽل اهو ڀوتار توهان ويا ته ڪمدار به گم لڳو پيو اٿو هينئر تائين هڪ ڏينهن لڙي نه آيو اٿو ها. ڀوتار السلام عليڪم. اچي ويو وعليڪم السلام اڙي ڪمدار ڪٿي آهين؟ ڀوتار هتي ئي ٻني تي هي ڀوتار. ته شڪايتون پيو ٿو ڪري ته ڪمدار لڀي ئي ڪونه ٿو ڪاڏي وڃي گم هوندو آهين؟ ڀوتار ڇا ڪيو مطلب ظلم ڏي حال لڳو احوال پيو اسان سان سڀ وڏو ڪجهه. ڀوتار. ظلم لڳو پيو آ اڙي پاڻي ڪونهي ٻني تي فصل سڙي ويو آ ڀوتار. ها. فصل سڙي ويو آ پاڻي ڪونهي ڇو؟ ڀوتار. ڀوتار پاڻي پوري سنڌ ۾ ڪونهي پاڻي اڙي. هوندو ته ڏينداسين فصل کي. ٿورا پاڻي ڏي مون کي. ها ڀوتار گرڙي ڪرڻ جو ئي پاڻي ڪونهي ڪو هتي ڀاء زمينن کي وري ڪٿان ڏيندا. هڪڙو ٻيو به گلاس ڏجانس اڌر مون ٿي وڃيس ڪٿي. اهي ڀوتار خشڪي جا مريض اٿئي ڪا به ڳالهه ٻڌندي سڌو اٽيڪ ٿيندو وڃي الله ڪري بچي شل. ابا بس تون ويهه پٽ ويهه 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 ويهه. ڀوتار مان وڃان ٿو پاڻي تي ڀوتار هي جيڪو آهي نه هي ڪم منهنجو خراب هو بيستو ڪري پيو. پاڻي. اڙي او ڪمدار اوئي هيڏي آ هيڏي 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 هي حال احوال وري ڪير ڏيندو پگهار جون مفت جون کايون ويٺا آهيو حال احوال ته ڏنس رئيس کي ٻڌائيس ته سهي نه گهڻو قرض اٿو متان هڻئي ته بوٽ جو بڻا ها کول. کلائڻ جو جيڪو. ڪمدار ڪٿي آهين گم آهين همراهه ماڻهو ڇا ٿا چون ڳوٺ جا مان ڇا دبئي ويو آهيان تون ڀلا هتي اوطاق ئي وڃائي ڇڏي اٿئي مهمانن کي به رلائي ڇڏيو اٿئي آهين ڪٿي هي ڳوٺ وارا ڇا ٿا چون. ڀوتارا ڇا ڪيان توهان جي گهوء جي ڪري ٻيو ڏي ٻنيء ڏسي ٿو ته پاڻي به ڪونهي ٻڌايومانو ۽ سيٺ جو به قرض چڙهي ويو آهي ٻڌئي ڀاڻ انهي کان کنيو آهي ٻج انهي کان کنيو آهي انهي الڳ قرض چڙهي ويو آهي. گهڻو قرض آ سيٺ جو؟ 80 90 هزار هوندس. 80 90 هزار؟ جي ڀاء. رام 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 ڀوتار سائين. اڙي سيٺ ڪٿي وئين ڀلا اچ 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 ويهه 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 ويهه. ڀڳوان ڀلو ڪندو ڀڳوان ڀلو ڪندو رام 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 رام. ڀوتار سائين ٻيو خير آ نه؟ ها ها خير آ دعا آهي. خير سان دبئي گهمي آيو. شڪر آ الله جو ها. دبئي گهمي آيو مزو آيو؟ زبردست فرسٽ ڪلاس ڏاڍو مزو آيو سيٺ تون هلي آ ته واهه جو مزو ڪرين ها. اسان کي هتون جو لالچ به ڇڏي ڏنا ڀوتار سائين. پر توهان رڳو پئسن ڪمائڻ جي پويان آهيو گهمو ڦرو ڪو دنيا ڏسو کائو پيئو. رام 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 ڀوتار هڪڙو عرض آ. حڪم ڪر حڪم ڪر سيٺ. ڀوتار سائين مڙئي توهان هي ڪجهه ڪچرو رهيل آ جيڪو توهان جي ڪمدار جيڪو آ نه. کڻي آيو آ ٻج، پوء ڀاڻ، ڀڳوان ڀلو ڪري. گهٻراء نه سيٺ، گهٻراء نه، پرواهه نه ڪر، پئسا کوڙ، کوڙ پئسا، چريا گهٻرائين ڇو ٿو؟ ٻيو حڪم ڪر، پئسن جو تون الڪو ڪر ئي نه. سائين ٿورا پئسا نه آهن. گهڻا آهن پئسا؟ 9099۔ اڙي 99,000. ٻڌ ڀوتار سائين، ٻڌ ته سهي، آئون ڀڳندس، ڀڳوان ڀلو ڪري. 99,999 روپيا 90 پئسا. ڀڳوان ڀلو ڪري. رام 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 رام. اڙي ڪمدار هي ڇا ٿو چوي؟ ڇا ورتو اٿئي هن کان؟ ڀوتار جيڪو توهان کي پئسا ٻڌايا اهي آهن هاڻي وڌ وڌ ڪيترو هڻي ٿو هاڻي ان ۾. تون جهڙي ڪميشن گهڻي آهي ان ۾؟ ڀوتار کي ڳالهه چوان ان ۾ ٿوري ڪميشن هن جي به اٿو. هائو. مان ته وياج در کڻي رکان. ڀوتار معنيٰ ته ڪمدار اڙي ڇا ٻڌ ٿو کائي. چوي ٻڌ. ابا گهڻي اٿس هن جي؟ ابا هن جا 5595 روپيا. ڀڳوان ڀلو ڪري. ڀوتار ههڙا ڪمدار ههڙا سيٺ لڳئي نه. ٽپڙ گول ڪر تون دبئيء ڀلو آهي ڇا لاء ٿو ڪٺيء کائي ٿو آهي هن مهيني ۾ وجهيس نه وجهيس ٿورو وجهيس. ڀوتار سائين پوء شاباش ڏيو پئسا ته مان وڃان بابا ڄمڙي يا دمڙي. ابا اهو ڳالهه ٻڌ سيٺ پئسا توکي ملندا پر في الحال ڪونهن اهي. ڇو؟ ها في الحال ماڻهن کي قرض سيٺ جو وڏو ٿي ويو آهي ڀا ٻه ٽي ڪروڙ اٿس. اري ڇڏي ڇڏي ميان مسلمان. بابا ڳالهه ٻڌ توکي پئسا ڏينداسين حاضر تڏهن اهو ڏي هن کي مون کي نه ڏي مون کي پئسا ڏي پئسا. هي الائي چريو اڙي ڪمدار ڇا ٿو ٿي هن سان. ڀوتار ٻڌايان جو ٻج ڀاڻ. ٻج ڀاڻ. ٻج تون پاڻ کائيندين يا ٻارن کي کارائيندين جو اڏ ٻج ڪيو اٿئي. ٻج مان ٻني ۾ ڇٽرايو مون تي ظلم ٿي ويو آهي مون سان. اڙي اٿي ڪمدار سيٺ جي لاء ڪو چانهه بانهه جو بندوبست ڪر. ها. وڃان ٿو. اي چانهه کي ڇڏ رام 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 بابا پئسا پئسا لڇمي لڇمي رام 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 ڀلو ڪري. ڪم ڪر هڪڙو سيٺ کي ٻاهر ڪاهي وڃ پياري پوء موٽي اچيس. هل ڀوتار. ها. ها. ڪٽي ٿي. اچو سائين. سيٺ صاحب ڳالهه اها آهي ته مان ويل هوس دبئي. مان ڪلهه موٽي آيو آهيان، هتي حال احوال اهڙا مليا آهن، زمين سڄو فصل تباهه ٿي ويو آهي پاڻي جي ڪري. هاڻي ته پئسن جو ڪو ڪونهي ڪو، جيڪي ٻه ٽي رپيا هيا مان دبئي کپائي آيو آهيان. باقي ايندڙ فصل ۾ گهٻراء نه، پئسا جام توکي، اهي به ملندئي اڳيان به ملندئي، گهٻرائين ڇو ٿو؟ آئيندي سال ۽ ڀڳوان ڀلو ڪري منهنجا پئسا ۽ ته پوک ٿي ويا.